أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا سيدي يا مولاي يا موسى ابن جعفر، يا باب الخوائج يا باب الخوائج يا باب الخوائج، أدركني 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 في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد يا إمام رضا بادشاہ. أدركني سارے حلالي موالي مل کے ایک ایسی صلوات پڑھو جو سب دی آواز روضہ رضا تک پہنچ جائے. کافی سارے حضرات تشریف فرما ہو، اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے کوشش کرو آواز بلند صلوات سارے. تہاڈی زندگی ہوے اگر محسوس نہ فرماؤ جڑے پچھو بیٹھے ہو، نماز اگر پہلی صفحے چ پڑھی جاوے تو ثواب زیادہ ہوتا ہے. بزرگ جوان بیماراں نوں تو اجازت ہے بے شک مرضی کر لوین، جڑے جوان بیٹھے ہو مولا دے نام تے اگے آ جاؤ. ایک اچھی ہے قدردان مجمع قدردان بانی، اللہ سلامت رکھے، تس سارے جیندے رہو. دل ہے ایک ایسی صلوات پڑھو جن دے نام تو فقہ جعفری ہے او جعفر صادق بادشاہ راضی ہو جاوے. اللہم صلی اللہ علیہ وسلم. بڑی مہربانی، زندہ و سلامت رہو. ہے اجازت میں اپنی نماز شروع کرا؟ ڈاکٹر صاحب ہے اجازت؟ کیا بات ہے، عشق دی نماز تو سب پڑھیے. گلے کوٹ سلطان والے ہو، تہاڈا علمی سفر نماز مغربین تو بعد شروع ہوئے. وڈے وڈے ذاکر پڑھ گئے ہیں، ذاکر پڑھ گئے ہیں، نوکر ہون پیا پڑھتا ہے. میری کیا طاقت ہے، میں اپنے آپ نو شوکت بھائی ڈاکٹر صاحب میں اپنے آپ نو ذاکر رکھا ہوا، میری طاقت نہیں نہ میری حیثیت ہے بھائی خزر، میری حیثیت نہیں. بہت بڑے شاعر تشریف فرمائیں میرے بھائی، دیگر جتنے صاحبان تشریف فرما ہو، میں تو ڈھیر پڑھے لکھے لوگ تشریف فرما ہو، میری طاقت نہیں میں اپنے آپ نو ذاکر رکھا ہوا. جیندا ذاکر اللہ ہوے، جیندا ذاکر پاک محمد ہوے، اتھے میری کیا طاقت ہے، میں تا گدا گر ہاں. اے میرے تسبیح دے لفظن دعا کردہ کریم اللہ رحیم اللہ بانیان دی توفیقات اضافہ فرما، انہاں دے بختیں چ اضافہ ہوے، اور لنگر رضا چوں بادشاہ اتنا وسیع المیاد رزق عطا فرماوین کہ اے لنگر ایویں جاری و ساری رہے. عزت ماں برادر محترم ڈاکٹر سید شوکت جی واسطے دعا مگدا مولا مزید ترقی عطا فرماوے، انہاں دے بھراواں دے جوڑ سلامت رہے، انہاں دے بھائی نو مولا جیندا جاگدا سونا بیٹا عطا فرماوے، انہاں دی ہمشیراں نو مولا اولاد نرینا عطا فرماوے. کہیں دی جھولی خالی ہے مولا، اج دی رات دے صدقے جھولی آباد کر دے. کریم اللہ رحیم اللہ اس مجمع چ انہاں نوکراں چ کوئی بیمار ہے شفا دے دے، کوئی بے گناہ قید ہے کسی دا دوست بھائی تا مولا رہائی دے دے. سادہ پڑا انہ دا سنا قبول فرما. یہ چاہدی ہو عبادت ہر دی بارواں قبول کر لوے تا پھر بلند صلوات سارے پڑھ لو. تواری حیاتی ہوئے میں قصید خان ذاکر ہاں، قصید خان ذاکر دا پترا، قصید خان اور بہت بڑے مصائب خان ذاکر دا شاگرد، قاضی صفدر جیسے عظیم دادا دا پوتا ہاں، قاضی جمشید صفدر دا بیٹا ہاں، ٹھیک ہے. اور کربلا اچ میرے استاد محترم جناب بابا سید مشتاق شاہ جی جھنگا لے، تو سارے نیٹ تے ویکھ رہے ہو اتھے موجود ہیں کربلا. تو میں اچانک حکم، اے حکم بھی کربلا تو آئے،
ٹھیک ہے نا تو میرے بھائی دی زندگی ہوئے میرا وعدہ ہے آئندہ سال ایز بانی دی حیثیت نال نوکر حاضر ہو سکے بہو مشتاق شاہ جی آپ بھی پڑھ سن ایویں وڈے وڈے ذاکر پڑھ دے راسے نے گداگر پڑھ سی ہن میں چار سطرہ تہاڈی جھولی تک پہنچے نا میں قصیدہ شروع کرنا چاہنا میں دیکھ سا قصیدے دی کتنی تیاری اچ بیٹھے ہو ذاکر سن چکے ہو میں آدھا دنیا کے جھنجٹوں سے چھوڑایا حسین نے تہاری زندگی ہوئے سارے بھیرا جگائے اللہ آل محمد گواہن اس نوکر دے لکھیو قصیدے ملک پاکستان دے ذاکر پڑھتے قاضی فیصل جمشید تہاڈے سامنے ٹھیک ہے نا اج میں تہاڈے سامنے کھڑا اے پروگرام اے نیٹ تے مجلس پوری دنیا چ ہر بندہ ویکھ رہے میں پوری ذمہ واری نال ایک گل کرنا چاہنا اور اُن دے بعد قصیدے شروع کرنا چاہنا وقت زیادہ ہو چکا ہے میں آدھا دنیا کے جھنجھٹوں سے چھڑایا حسین نے اور موالیوں کا وقت بچایا حسین نے ہاتھ جے حیدری جی دے رہو بڑی مہربانی میں تھوڑا جی مزاج رلاؤ میرے نام میں کافی دیر دا آیا ہویا ٹھیک ہے نا میں بھائی دا حکم میں بیٹھا رہیا میں آدھا دنیا کی جھنجھٹوں سے قصیدہ شروع بھائی جان دنیا کی جھنجھٹوں سے چھڑایا حسین نے اور موالیوں کا وقت توڑی گل کر رہے ہیں اور موالیوں کا وقت بچایا حسین نے میں آدھا غازی کو لے کے گود میں کسرے بطول سے سورج کو اپنا چاند دکھایا حسین سارے بولو حیدری نہیں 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 ہر بندہ بازو بلند کر کے بولو حیدر حیدر مل گئے نعرہ حیدری پھر بولو حیدری واہ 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 سورج کو اپنا چاند سورج کو اپنا چاند دکھایا حسین نے چلو سونا بولے ہو تو چار سترہ اور سنو میں آدھا علی بابا علی بیٹا علی آنگن علی منظر علی بابا ڈاکٹر صاحب میری ایم اے تعلیمیں ایک ایک گل دا ذمہ وار ہو کے گل کرسا علی بابا علی بیٹا علی آنگن علی منظر اگلی سطر سنی علی بابا علی بیٹا علی آنگن علی منظر علی کے گھر علی آئیں تو پھر آثار کیا ہوں گے توڑے حکم دی تعمیل بھی کرنی ہے میں جڑے کتے پردہ کھڑا ہی میں قصیدے پڑھنے علی بابا علی بیٹا علی آگن علی منظر علی کے گھر علی آئیں علی کے گھر پچھلے جگہ ہے علی کے گھر علی آئیں تو پھر آثار کیا ہوں گے میں آدھا میرے حسنین کی توقیر مت پوچھو یہی سوچو جہاں عباس نوکر ہیں وہاں سردار کیا ہوں گے آتجے حیدری بڑی زدگی ہوگی جہاں عباس نوکر ہیں گل وڈی ہے جہاں عباس نوکر ہیں وہاں سردار کیا ہوں گے ایک جی کی صلوات تو پڑھو سارے نہیں ایک اس تو جی کی صلوات پڑھو اس تو بھی جی کی اچھا دل ہے چار سترہ سرائی کی دیا سوڑا با ایک کچھی ہے تے میں قاضی آ تے میرے سامنے شاعر تشریف فرمائے کئی شاعر تشریف فرمائے میں آدھا گلے اے ممبر حسین ممبر دے غلاف دے قسم کھا کے آدھا اے ممبر اے پاک ممبر علم موجود ہے علم بھی موجود ممبر بھی موجود تے پھر چار سترہ میں نہ پڑھا تو پھر کون پڑھ سی میں آدھا اس گل وچ رب دا کرم بھی ہے ڈاکٹر صاحب توجہ ہن قصیدہ شروع زمین بن چکی ہے قصیدے علی میں آدھا اس گل وچ رب دا کرم بھی ہے کیڑی گل اس گل وچ رب دا کرم بھی ہے دین اور اسلام دا بھرم بھی ہے لئیے آلیو کوٹ سلطان علیو میں آدھا دین اور اسلام دا بھرم بھی ہے کیا پیار حسین تے غازی دے جتھے ممبر ہے اتھے علم بھی ہے آتوچے حیدری واہ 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 جتھے ممبر ہے
اتھے علم بھی ہے جتھے ممبر ہے اتھے علم بھی ہے. ایک صلوات پڑھو بابا زی بلند سارے مل کے. ہے اجازت قصیدہ پڑھا. نہ لڑنا ہے کوئی لمبی گل نہیں, قصیدہ شروع. کرسی اس پاسو رکھ دیو تو بہتر ہے. اگر چلو ٹھیک ہے جیتے پئیے ٹھیک ہے. نہ لڑنا ہے. ہے تیاری؟ مائک تیار ہے؟ ہن میرے پاس دکھائے قصیدہ شروع. پوری توجہ فرمائنی ہے. ہاں حسین عباس. نہ لڑنا ہے نہ ہو بدارا ڈرنا ہے. نہ لڑنا ہے نہ ہو بدارا میسج پہنچاونا چاہنا. قوم شیعہ دی طرفو گداگر ہون دی حیثیت نال بھائی شوکت شاہ جی قصیدہ پیا پڑھدا. نہ لڑنا ہے نہ ہو بدارا ڈرنا ہے. سارے بولو حیدری. ہاتھ اچھے بولو حیدر. مل گئے نعرہ حیدری. جیندے رہو. لطف آئے دل لگے ہے. ہن میرے پاس دیکھا. نہ لڑنا ہے نہ ہو بدارا ڈرنا ہے. کوئی گل نہیں کرتا. مصرا پڑھنا چاہنا. جڑا شیعہ ہر ویلے آزاداری مصروف مشغول انہاں دی تسبیح سا سا ایلی ایلی ودے کر دین. او پاگل جھلا اعتراض نہ کر. آ تینو قاضی آکھنا چاہتا ہے روک لو جگ سار نوکرا رکنا نہیں سامک سنگ ذکر علی دا مکنا نہیں. ڈاکٹر صاحب اتنے آ جاؤ سامنے آ جاؤ. جیندے رہو. سمجھ آ رہی ہے لفظ دی بھائی جان؟ تاری زندگیوں میں بڑی مہربانی. آؤ مصرا پڑھنا چاہنا. حسین بیٹا روک لمے مرنا ہے یہ تائی زندگی ہے در ہے در کرنا ہے اسے عبادت ہاتھ چے نارا ہے در یہ تائی
تائیں زندگی حیدر حیدر جے تائیں زندگی حیدر حیدر جے تائیں زندگی حیدر حیدر کرنا ہے اچھا دستور زمانے دا بچہ جم پوے نا گلے اسا تسا جم دے ہیں اے تشریف لے آتے یار ہون دے تیری حیاتی ہوئے زندہ بات انہاں دا ظہور ہون دے اچھا قوم شیعہ دے جتنے مجاہد بیٹھے ہو میرے سنی بھی رات شریف فرماؤ بچہ دنیا تے آوے ماں دی چھولی یہ چاہتے آؤ میں بیان دی گل نہیں کردا علی ولی اللہ پڑھن والے دے جڑے بچے دنیا تے آندے نا آؤ سب تو پہلے او بچے کیڑے نا چاہندے ہن میرے پاس دکھائے بال ورد کیڑا کریں دے نا او مصرا پڑھنا چاہنا ماں دی چھولی بیٹھے سنن اللہ سارے بولو ہے دری پھر بولو ہے دری یا اللہ دے یا بال علی دے یا بال ڈاکٹر صاحب علی دے پوری توجہ فرمائیں ہاں حسین بیٹا ماں دی بڑی مہربانی قصیدے والا ماحول بن چکا ہے کیا بات ہے تہاڈی بہت اچھا سن دے پئے ہو بازو بلند کر دیو نا کر دیو نا بازو حیدر حیدر کر دیو تو پھر آؤ چار ان ریزن کیا ہے ہر ذاکر عالم آدے بازو چے کر کے حیدر حیدر آکھو علی علی کرو ڈاکٹر صاحب میں آدھا ڈوب ویسے روے کنارے تے نہ ڈھے میرا ویر خسارے تے ڈوب ویسے روے کنارے تے نہ ڈھے میرا ویر خسارے تے کوٹ سلطان علیو کچھی علیو میں آدھا اس حد تے فالج نہیں گردا جڑا اٹھتا ہے علی دے نارے تے تھوڑی حیاتی ہو او جیو سلامت رو فرمیشن دے ڈھیر ہیں تہاڈی زندگی ہوے میرا دل ہے ڈاکٹر صاحب دا حکم ہے انہوں نے آ کے قاضی فیصل میں آیا تے انہوں نے انہاں دے بھائیاں نے بھی حکم دتا ہے قاضی صاحب ایک قصیدہ پڑھنا یہ وہ قصیدہ ہے جڑا پورے ملک پاکستان پڑھی جائے میں اپنی زبانی سونا بڑا چاہنا ٹھیک ہے تہاڈی حیاتی ہوے دعا منگیے امیر المومنین امام الاولین امام الاخرین امام العاشقین مولا علی ابن ابی طالب بادشاہ مصلی بچھائے میرے مولا دے نام تو بلند صلوات پڑھو نہیں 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 کئی بندے خیال وچ بیٹھن سارے مل کے صلوات سارے پڑھو ڈاکٹر صاحب امیر المومنین علی ابن ابی طالب بادشاہ نے مصلی بچھا کے اس کریم دی بارگاہ چ اس رحیم دی بارگاہ چ ایک دعا منگی آخو تو وہ دعا تہاڈے تک پہنچاو بولو فرمائشی قصیدہ ہے پڑھا قصیدہ علی بادشاہ دعا کیڑی منگی لال میں کو اللہ لال اللہ لال میں کو ایک خاص دے چا یار جگہ ہے دعا منگی علی بادشاہ اللہ لال میں کو ایک خاص دے چا اللہ توجہ فرد ثانی
حسنین تاہ عباس دے چا تواری زندگی ہوے حیدری پھر بولو حیدری حسنین تاہ عباس دے چا سری گائے پوری توجہ فرماونی اہلی مصلی تے بیٹھے کریم دی بارگاہ وچ التجا کر رہے درخواست دے رہے اللہ لال میں کو ایک خاص دے چا اللہ لال میں کو ایک خاص دے چا حسنین تا ہے عباس دے چا حسنین اور سنی حسنین تا ہے عباس دے جا حسنین تا ہے بازو بلند کر کے بولو حیدر سارے بولو حیدر ہے عباس دے جا حسنین تا ہے عباس دے جا حسنین تا ہے عباس دے جا ਤਾਰੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਪਿਓ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਹਸਨੈਨ ਤਾਹਿਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇਹ ਜਨਾਬੇ ਅਬਾਸ ਦੀ ਨਿਆਜ਼ ਹੈ ਇਹ ਕਬੂਲ ਹੋਵੇ ਅੱਛਾ ਜੀ ਨਿਰ ਇੱਕ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਨਹੀਂ ਇੱਕ ਲੱਖ ਦੇ ਬਰਾਬਰ ਹੈ ਔਰ ਇਹ ਕਸੀਦਾ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਬਾਬਾ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਾਹ ਜੀ ਨੇ ਵੀ ਪੜ੍ਹਿਆ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਪੜ੍ਹਿਆ دھما پا دیتی ہے تہاری زندگی ہوئے ہن میرے پاس لکھا ہے الحمد کیتے الحمد کیتے الحمد کیتے الحمد کیتے الحمد کیتے فرنا سجے چا حسنین تا ہے ਕਿਤੋਂ ਤੱਕ ਸੁਣ ਸਕਦੇ ਹੋ ਮਿਸਰਾ ਪੜਨਾ ਚਾਹਨਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਕਰੀਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਦਰਖਾਸਤ ਦਿੱਤੀ ਏ ਤੇ ਕਿਵੇਂ ਦਿੱਤੀ ਏ ਤੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਮੁਸੱਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਆਦੇ ਬੈਠੇ ਨੇ ਇੰਜ ਬਣੇ ਦੁਨੀਆ ਤੇ ਮੇਰੀ ਉਹ ਨਿਸ਼ਾਨੀ ਬਚਪਨ ਮੇਰਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਹੀ ਜਵਾਨੀ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ شاباش بچپن میرا ہووے میری ہی جوانی اوئے ہوئے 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 بچپن میرا ہووے میری ہی جوانی الماس ایک لفظ استعمال کرنے میں اگلی سطر ہے پڑھ لکھے لوگ تشریف فرماؤ میں نے ڈیرم ہیرا الماس ہیرا ہن میرے پاس لکھا ہے علی بادشاہ کیڑی گل کیتی ہے کریم دی بارگاہ بڑی مہربانی
بني حسنين تاہن عباس دے چا علی بادشاہ دن کریم اللہ تو میں نو اگر عباس دے سے عباس دے سے میں علی تاری حیاتی ہوئے علی دی بارگاہ چ علی اللہ دی بارگاہ چ اصل سپر پاور ذات ہے میرا بادشاہ جڑا کریم ہے جڑا رحیم ہے ٹھیک ہے نا علی بادشاہ اللہ دی بارگاہ چ دعا مانگ رہے علی بادشاہ کیڑی گل آکھی تو عباس دے سے پھر علی کے کرسی کارز لہسا تیرے حق حق دینا بن کے اوپر آوے حسن حسین تواڈے ہاتھ سلامت راہ میں تواڈے ہاتھ سلامت راہ میں سارے بازو بلند ہوئے جتنے لوگ بیٹھے سارے خوش بیٹھے بن کے وہ بازو آوے حسن حسین دا ہائے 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 ان دے لفظ ہی ہیں ڈاکٹر صاحب بن کے وہ بازو آوے حسن حسین دا ہاں حسین بیٹا پورا مصرع پڑھ کارے ذیلے حسنین تاہے عباس دے جا ہاں تجھے بول حیدر سارے بول حیدر مل گئے نہ رہے دری ولا نہ رہے دری حسنین تاہن عباس دے حسنین تاہن اگلا شیر پڑھا پڑھا حسنین تاہن عباس دے چاب کریم اللہ رحیم اللہ اللہ تیری تھار دیتے کرم دا ہووے کعبے والی چھت تے وی اللہ دا ہووے میری محنت پوری ہو گئی اللہ تو سلامت رکھے لالا سوزی مائک ودھا دے تیری مہربانی جی دے رہو خیر ہے اللہ تن سلامت رکھے بسم اللہ جی دے رہو میرا دل ہے کہ میں تو انہوں ایک قصیدہ اپنے بزرگاں دا لکھے ہویا سوڑا بابا قاضی صفدر پڑھ کے ٹر گئے چلو سلوات پڑھو بابا سے جی آنکھ ہے تو بس سلوات رل کے پڑھو اونچی سلوات بے شک ہی میں گل ہے سچے اللہ کرے چلو پڑھ دا قصیدہ تہاڈا حکم جو ہے پڑھ دا قصیدہ اللہ تعالیٰ سلامت رکھے ہے اجازت پڑھا قصیدہ بولو میرے بھراواں دا حکم ان گنت دوست تشریف فرمائیں کہ باب الحوائج مولا علی اصغر بادشاہ دی آمد شان عزت دا قصیدہ پڑھو اے مصلی تو پنی ہوئی خیرات ہے جڑی جھولی تک پہنچیندا پیا پڑھا قصیدہ من تا من لو دعا کردہ کریم اللہ رحیم اللہ باب الحوائج دا قصیدہ پڑھدا پیاں کہیں دی جھولی خالی ہے تا آباد کر دے ٹھیک ہے بالخصوص ڈاکٹر صاحب دے بھائی بہن انہاں نوں اولاد نرینا عطا فرمائے بھائی فخر سارے سلامت رہن انہاں دے جوڑ سلامت رہن میرے لالا میرے بھرا جتنے تشریف فرماؤ سید امتی جتنے بیٹھے ہو مولا تہاڈا ٹرایا قبول فرماوین تسا ایک باب الحوائج دے نام تے بلند صلوات پڑھو میں قصیدہ پڑھا شیت دی بکا اصغر دا جھولا شیت دی بکا اصغر دا جھولا شیت دی بکا اصغر دا جھولا شیت دی بکا اصغر دا جھولا
تیری بکاس گئے چونکہ میرے بھیراوان دا حکم ہے میں دو ترہ مصرے پڑھنا چاہنا ہشی اندھی بکاس گئے دا جھولا تواڑی حیاتی ہوئے ڈاکٹر صاحب توجہ ہشی اندھی بکاس گئے دا جھولا تواری زندگی ہوے ونڈیندا ہے جزا سگر دا جھولا ونڈیندا ہے جزا ایک ایک لفظ سننے جھولا ونڈیندا ہے اگر کہیں دی جھولی خالی ہے آؤ میں مصرا پڑھدا دعا مانگ لو دعا بھائی جان جھولا ونڈیندا ہے جزا سگر دا جھولا اسگر دا جھولا دل تھرے لب سننے کریندا ہے عطا اسگر دا جھولا کریندا ہے عطا اسگر بہت بڑے شاعر کریندا ہے عطا اسگر دا جھولا کریندا ہے عطا اسگر پیر شوکت شاہ جی کریندا بھائی فخر جتھے جتھے بیٹھے ہو بھائی جان لالا کریندا لوگ کروڑا روپے دا گھر بنویں دے کروڑا لا کے گھر بنویں دے تے گھر وچ سکون نہیں ملدا آدل ٹینشن ہے پریشانی ہے طبیعت خوش نہیں ہوندی گھر وچ بہ کے اب پاگل آ تینو میں نسخہ دسے نا کروڑا دا گھر بنوا کے خوش نہیں ہوندا آ تینو میں دسے نا میری گل سن بھیرا ویڈیو والا ویڈیو والا لالا باب الہوائی دا قصیدہ انہاں دے ہاتھ آنے چاہیے پتہ لگے باب الہوائی دے نوکر دادا نے رہن نعرے لا رہن میں دسنا کروڑا دے گھر بنوا کے بے چین زندگی بسر کرن والا آ قاضی دی گل سن فرشتے وی زیارت اسگر دا جھولا کیا بات ہے ہاتھ اچھے بولو حیدر حیدر حیدر
زرا گھر وچ سجا سگر دا جھولا چونکہ ڈاکٹر صاحب تشریف فرمائیں ڈاکٹر صاحب اگر کوئی بیمار ہے شوگر ہے شوگر ہے جگر دی تکلیف ہے دل دی تکلیف ہے کوئی تکلیف ہے آو نسخہ لینا نسخہ ہر بیمار نو نسخہ لینا توجہ ساری زندگی ہو راضی ہو راضی ہو بولو بڑی مہربانی تہاڈا حکم پورا ہو گیا ہوں میرا دل ہے میں ایک دادے دا لکھیا ہویا ایک مصرا پڑھا اج تو 50 سال پہلے دا لکھیا ہویا قصیدہ اے اچانک حکم بھیراواں دا ملیا باب الحوائج علی اصغر بادشاہ دا تو میں پڑھ چھوڑیا قصیدہ بابے قاضی صفدر دا لکھیا ہویا جنوں قاضی جمشید صفدر پڑھدا ہے جنوں قاضی صفدر پڑھدا ہے بابا مشتاق شاہ جی دعا دا اثر دیکھڑے اللہ انہاں دے بخش سلامت رکھے اور انہاں دے سائے قوم شیعہ تے ایویں راہ میں ہر آزادار ہر ذاکر دی مولا حفاظت فرما جتھے جتھے میرے بادشاہ دا ذکر ہوندا پے مولا سب نو خیر کرے بڑا قصیدہ تو پھر ایک جھیکی سلوات پڑھو جھیکی سلوات نہیں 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 او پچھو کئی بیرا بیٹھن کئی 5-6-7-8 ہن جڑے خیال چن انہاں سلوات نہیں پڑھی کوشش کرو وہ بھی پڑھ لو سلوات ہے اجازت قصیدہ پڑھا بیڑا کندھی لاون والے جی کوٹ سلطان والے نہ سمجھ سن تو وت کہ پتا لگ تاری زندگی ہوے بابے دا قصیدہ لکھیا ہویا نوکر فیصل جمشید پڑھدا پی ہے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا اے میں بزرگاں دی خاطر پیا پڑھدا بزرگاں دی تہاڈیاں شکلاں دسائے بھی قاضی پڑھ لاون والے بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون سارے بولو حیدری بڑی مہربانی کون ان بیڑا کندھی لاون والے کون ان شوکت بھائی او میں دسنا بیڑا کندھی لاون والے بیڑا کندھی لاون والے بارانے بیڑیاں موڑ کے چھوڑن والے کوڑے پیر ہزارانے بیڑا کندھی لاون والے ہاں تجھے بولو حیدر لاون والے بیڑا کندھی جیندے رہو حیدری بیڑیاں موڑ چھوڑن والے کوڑے پیر
ہزاراں بیڑا کندیلا میں والے بیڑا کندیلا میں والے بیڑا کندیلا میں والے بیڑا کندیلا میں والے آو کوٹ سلطان کچھی آلےو مصر ڈرک پڑھنا چاہنا با پوری تو میں جو فرمانی با 50 سال پہلے دا لکھیا ہویا قصیدہ با بابا قاضی صفدر قاضی جمشید صفدر پڑھ دے ہیں حاتم دا چالی دروازہ ملی دی مشکل واری ہے بیٹھا سڑنا لا مل دی مشکل واری اے مل دی مشکل واری اے حاتم دا 40 دروازہ اے گل نہیں کردا آپ سمجھنے مصرا پڑھنا چاہنا حسین بیٹا حاتم دا 40 دروازہ مل دی مشکل واری اے ایک دروازہ اے حیدر دا کھاندی دنیا ساری اے لنگر میرے پیر علی دا لنگر میرے بس سارا نہیں قصیدے پڑھا ساری رات قصیدے پڑھا نہ میں تھکدا نہ تھکن والے پیو دا پترا مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا اگر تو انہ 17 نو سمجھ لیا نا بڑا روسے خدا پاک دی قسم ہے کیونکہ شیعہ جمے ہی رون واسطے سید بانی بخت بلند ہوویں مقدرہ والے لوگو میرے مولا دی سواری آمنے زلجنا آمنے اللہ پاک دی قسم ہے دو 17 پڑھدا اپنی قلم دیا لکھی ہویاں ڈاکٹر صاحب اگر انہیں سمجھ لیاں شاید اگے پڑھن دی لوڑ ہی نہ پوسی میں آدھا مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا مدینہ سارا ہی غفلت کی نیند سوتا رہا گھروں کو تالے لگا کر حسین روتا رہا تمہاری زندگی ہوئے میں اعلان بھی کر دے ماں عشرہ محرم میں ملتان پڑھ رہا ہوں تھوڑے گرد و نواح کچھی اچ بھی اللہ تعالیٰ سلامت رکھے بس آدھا ہی ہو کجا اگر ایمان سے مسلم ایمان کل کو جھک جاتے تو شاید کربلا جانے سے سید آپ رک جاتے گھر ہر نو پیارا ہوندے توانو پیارا ہے حسین نو کوئی نہیں بہت سارے رومن تے اعتراض کرن والا مسلمان تینوں پتہ نہیں لوگ آدھن شیعہ رون دن انہاں دیاں دیاں رون دیاں انہاں دیاں بہناں رون دیاں کیوں نہ رویے اور رومن تے اعتراض کرن والا مسلمان ذرا سوچ تا صحیح بہن تے بھرا وس دے کینے سوڑے آئے کہیں بد نظرے دی نظر لگی یہ وس دا گھر اجڑ گیا میری ماواں بہنا آئی بیٹھی ہے بی بی پردے دے اندر اج 18 جیٹھ دی رات ہے بلکہ 18 دی تاریخ شروع ہو چکی ہے تواری حیاتی ہوئے 14 سالہ دے بھتریجے دی لاش گڑھڑی اچ پاون والا غریب ہوند لفظی ان چاہاں تا ایک گھنٹا مسائب پڑھا لیکن زیادہ نہیں
میں آگساں تا پھر مولا دی سواری لے آنی ہے بس میں چاہنا تھوڑے وقت اچ عبادت مکمل ہو جاوے 14 سالہ دے بھتریجے دی لاش گڑھڑی اچ پاون والا غریب اکبر دے سینے چو برچھی کڈھن والا صابر عباس دے بازو گولن والا مظلوم اصغر نو گرم ریت سما وڑ والا مسافر آیا نا بہن دے خیمے چ پر یہ یاد ہی ہوے تری ہائے قبول ہوے مینو جملہ یاد آتا پہ جوانے دھاڑا مار کے روندا بیٹھا سر تے پرسا ہی رہندا بیٹھا ہر بندہ کوشش کرے غریب نو رووے اللہ پاک دی قسم آیا نا بہن دے خیمے چ جڑلے بہن دے خیمے چ آئے دا محرم دی دیوار تا بہن ہی روندی نظر آئیے اماں دی جائی لفظ سن سے اماں دی جائی آلیہ بھیڑ روندے بیٹھے ہو سیدہ اکبر دی جوانی نو یاد کر کے روندے بیٹھے ہو یا عباس دے علم نو یاد کر کے روندے بیٹھے ہو یا اصغر دے جھولے نو روندے بیٹھے ہو قاسم دے سہریاں نو روندے بیٹھے ہو بس ہر گل مکے نا بزرگاں تو سن دے آئیو قرآن ہکو ہے ہر کاری دی کرت جدا ہے چاچا قرآن تو ہکو ہے نا ٹھیک ہے نا میرا دل ایک بند سوڑا ماں اپنا لکھے ہویا اس بند تے بڑے پرسے ہوئے پورے ملک چ پوری دنیا چ پرسے ہوئے آج دل ہے کچھی دی دھرتی ہے 18 جیٹھ دی رات تے گل چل پئی ہے اللہ پاک دی قسم ہے بے حسین بھین دے کولو آئے دا محرم دی دیوار دماغ چ رکھو میں تو انو وین سنے نا تے وین او سنے نا جے دو تے میں مجلسہ مکائیں سنا بابا سیدے اجازت دینے پڑا بات وین سنا بابا کوریا قرآن کٹھا ہاتھوں کاریاں دیوں اندی بکھر گئی تفسیرے او گئیاں رلائی تا وچ جگلا دے ہو کے بے جو بسی سر تے پرسا دینا سر تے ماتم کر رو لے روبن دے حسین عباس اے موجودہ اے موجودہ میں ادا مولا وے اٹھارہ جے تھے اٹھارہ دی راتے شیعہ کی میں بیٹھے رون دے لبا اے او قرآن جن دی پہلی آیا دنام آلی آئے تواری حیاتی ہوئے اللہ پاک دی قسم کوئی گل نہیں کردا با پڑھدا پیا قرآن کٹھا ہاتھو کاریاں دیوں دی بکھر گئی تفسیرے او گئیاں رلائی تا وچ جگلا دے ہو کے بھیجو تیرے مذہب وچ ماتم جائز شرمانا ہر بندہ ماتم کرے او گئیاں رلائی تا وچ جگلا دے ہو کے بھیجو سن سے برداشت کرے سے ایو میں نوکر ادھیاں دے پردے ہو قرآن کٹھا ہاتھوں کاریاں دے تے اوندی بکھر گئی تفسیرے گئیاں رلائی تا وچ جگلا دے ہو کے بے جور مرحبا
مرحبا او جوانی سلامت ہووی اثر تے ماتم منہ تے ماتم کرن والا سن سے او ایک آیت کھا زندان گیا آئی اصغر دی ہمشیر او نا ملیا کفن آئے او نا ملیا کفن معصوما کو رنا عابد رات دے تواری این دھی این سارت پرسا نوکر نوکر رومن دے رومن دے دے دکر بلا لنکشے او ایک آیت کھا اصغر دی امشیر او ناب ملیا کفن معصوما کو رنا عابد رات دے مرحبا مرحبا تواڈی حیاتی ہو بزرگاں دا ایک بند یاد آ گئے پڑھا پڑھا بند تواڈی حیاتی ہو پڑھدا پیا سارا اے او لائیں بیٹھے فخر آئے او لائیں بیٹھے فخر نبیاں دا زندگی دیتا گمگا رول ہے رول ہے سارت پرسا اے موجود ہے جوانوں کھیروں دے باب صابر شاہ دا جملہ یاد آ گئے سید صابر حسین شاہ بابا جان فرمے دے آئے جوان اوکھے رو دل او کچی آلیو او فرمے دے آئے نہ روویل تا ساری زندگی لروویل جے رو پویل تا چالی سال تواری ہے یادی شاہ بابا شاکی وے تواری زندگی یو وے یو وے ڈھلی دی گر جیٹھ اٹھارا دی تے وچ کربل دے سہرا ہے لائے بیٹھے فخر او نبیاں دا زندگی دیتا مکا مرحبا نوکر نوکر نبیاں دا زندگی دیتا مرحبا مکائے میں پیادا انہوں دھوڑ پھٹی او اتے ہاتھی ان فوجیں آیا بھیڑ کو نظر بھیرائے بی بی آجی اے ہون کوڑ ہوئے آئے وین تائی ہوئے سینہ جی اے ہون کوڑ ہوئے جیڑا ویر میں دے دی آوے تا تلہنا کولا ولا اے ماتب کر ماتب یا چار منٹ میرے پاس دکھائے حسین عباس انہوں رومن دے چار حملے کی تین حسین تواری زندگی ہوئے دین دے ہوئی اجازت ویڈز کر چار حملے پہلے حملے تے 4000 ظالم فنار ہوئے دوجا حملہ کیتا ہے تریجا حملہ نہرے الکماؤ دے کنارے تے آیا ہے گھوڑے تے چڑے ہوئے حسین علی دا بچڑا نگاہ پئیے ابا اس دے کٹے ہوئے بازواں تے گھوڑے تو لتھے
اللہ پاک دی قسمیں زمین تے بیٹھے گرم ریت تے بہ کے عباس دے بازو چوم کے آدھے عباس اوے آتھے نجی دلال میریاں بہنا دے پردے یار ایک اچھی ہے مسائب دے عاشق لوگ بیٹھے ہو سیدہ دے عباس زنا تھا نال میریا بہنا دے پردے بڑے داوے بس اتنا کچھ ادب چوتھا حملہ کیتا ہے لڑدا ودے حسین یا اچانک مونڈے تے ہاتھ آئے اچا وینا آواز دی اللہ یا میرا کربلا دا زخمی بچنا روو کوشش کرو تواری حیاتی ہوئے میری سین آئی بیٹھی ہے پردے دے اندر ہو سکتا ہے تیرے پاس نال باقر دا بابا رات بیٹھا رو دا ہوئے میں حسین دی شہادت دوین پڑا با کوئی مومن کہیں خیال چ ہوئے سجاد بونڈا ہلا کے آکے تو جو نئے روزا دنو پتا جو نہیں میرا بابا تیرا ضربانا الکٹا تواری ہے یادی ہوئے آتھا ہے بزرگان دا جملہ ہے میرا نہیں ہولے ہولے آواز آئیے کونے کونے تیر لگے ہوئے نا بھولنا گیا بس اتنا کچھ آدھا با اللہ پاک دی قسمیں بڑی روحانیاں تے زخمیں چا زخمیں تیر لگے ہوئے نا ارادہ کیتا ہے حسین مڑ کے ویکھا یا پچھلے پاسو دردہ لوینا ہے آواز آدھے با او میرا زخمی بجڑا مڑن دی تکلیف لگا میں آپ سامنے آوے تاری حیاتی ہوئے آواز آدھے کونے آواز آئے نیوی سنیاتا میں تیری ماں میرا نمازی بچڑا تیری زدگی ہوئے ماں اوکھے ٹائم تے ملے پتر حال دے دے سیادہ دے اماں میرا اکبر ٹور گئے آئے سیادہ دے اماں میرے عباس دے بازو گلب ہو میرا قاسم ٹر گئے میرا اصغر ٹر گئے میرے مہمان مارے گئے میرے نادانی مارے گئے ستارویں قدم تے ذوالجلال نو پتہ لگے ہن سنسے میں میرا بابا قاضی صفدر میرا پیو جمشید صفدر پڑھدا اے ستارویں قدم تے ذوالجلال نو پتہ لگے واپس آئے گولی لائیے ود پاسا لائے اپنی بولی بول کے آدھے آقا جی میری غلطی لال لتھا ہے ایتا معافی مگدا تواری حیاتی ہوئے سڑ سے معافی مگدا زین تے چڑا سیدہ دے گھوڑا میری موک گئی ہے تو ٹوروان جے چاڑی آوان تکی دے لے ویسے اور برداشت کرو کچھیا لے ہوتا پڑا با سیدہ دے کی دے لے ویسے با بولی بول کے آدھے آگا سیدھا مدینے گھین ویسا آوازہ دے زمڑے ویک میرے نانے دی پاگ لتھی ہوئی آدھا ودے ہائیو میرا غریب مرحبا سیدہ دے گھوڑا بس میں قریب آگیاں گھوڑا میں نو ایڈا سا میں نو بھنے ہوئے گوشتی خشبو پیان دیئے آئے کی میں برداشت کرے سیب سیدہ دے میں امام آب امام دا پترہ سچ دسا میں نو بھنے ہوئے گوشتی خشبو پیان دیئے گھوڑا دے آقا آجے سچ پوچھ دے ہو تا میرا پاسا جلدہ وے دے سیدہ دے گھوڑا با پاسا چا میں راضی میرا نانا راضی میری ماں راضی مرحبا بس جتھے لتھے اتھے کٹھا نہیں جتھے کٹھے اتھے دفن نہیں ہویا تو اڑا کوئی پتھر دا دل ہے
ਹੁਣ ਮੈਂ ਵੈਣ ਸੁਣੇ ਨਾ ਇਹ ਤਾਂ ਜ਼ੁਹਰ ਦੀ ਜੰਗ ਹੈ ਨਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਅਸਰ ਦਾ ਸਜਦਾ ਸੁਣੇਗਾ ਹੁਣ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦਿਖਾਏ ਜਿਹੜੇ ਮਾਤਮ ਦੀ ਨੀਅਤ ਕਰ ਆਏ ਹੋ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿੱਥੇ ਲੱਥੇ ਨਾ ਉੱਥੇ ਮਸਜਿਦ ਇਮਾਮ ਜ਼ਮਾ ਹੈ ਬੋਲੋ زائرین بیٹھے ہو آدھ میل دور مقتلے اللہ پاک دی قسم پورا جمیل ارکد سارے ٹر دریے کوئی تیر برے دے کوئی تلوار برے دے کوئی پتھر برے دے اچھے وین کر کے شپیر وین کر کے آدھے نہ مارو میں بھین نو ملن بھی آوے روو روو ਤੁਹਾਡੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਾਤਮ ਜਾਇਜ਼ ਇਹ ਤਾਂ ਜ਼ੁਹਰ ਦੀ ਜੰਗ ਆਈ ਹੁਣ ਅਸਰ ਦਾ ਸਜਦਾ ਸੁਣਾਵਾਂ ਤੁਹਾਡੀ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਆਦਾ ਇਹੋ ਕੁਝਾ ਸੁਨੀ ਬੈਠੇ ਹੋ ਜਾਂ ਸ਼ੀਆ ਬੈਠੇ ਹੋ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਹੁਸੈਨ ਲੱਥੇ ਆ ਗਈ ਹੈ ਉਹ ਕਮੀਨਾ ਜੇ ਕਾਬਾ ਦੀਨ ਦਾ ਜਹਾਏ ਹੈ ਬੋਲਾ ਮੈਨੂੰ ਤਾਕਤ ਦੇਵੇ ਪੜਨ ਦੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਨ ਦੀ ਸੱਤ ਪੜਨ ਦਾ ਦੀ ਨਹੀਂ ਉਂਗਲ ਤੇ ਖੰਜਰ ਭਵੇਂ ਦਾ ਵਧੇ ਆਇਆ ਸ਼ਬੀਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਾਲਿਮਾ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜਨ ਦੇ ਇਹ ਕਮੀਨਾ ਦੇ ਹੁਸੈਨ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਤਾਂ ਕੋਹਵਾਣੀ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਆਏ ਜਿਹੜੇ ਸਾਖੇ ਮੈਂ ਕੋਹਵਾਣੀ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਆਇਆ ਵਾ ਹੁਣ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦਾ ਵਹਿਣੇ ਜਿਹੜੇ ਸਾਖੇ ਮੈਂ ਕੋਹਵਾਣੀ ਨਮਾਜ਼ ਨੂੰ ਆਇਆ ਮੇਰੀ ਸੈਣ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੀ ਆਈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਆਈ ਦੀ ਮਿੰਨਤ ਨਾ ਕਰ ਉਹ ਜਿਵੇਂ ਕੋ ਦਈ ਕੁਸ ਵਲ ਹੋਇਆ ਵਾਦਾ ਬੈਰ ਨਾ ਸਾ ਉਹ ਤੋੜੇ ਨਾ ਨਾ ਸੀ ਯਸਰਬ ਤੂੰ ਮੈਂ ਨਾਲ ਕਨਾ ਤਦਬਾ ਰੋ ਲੈ ਤੇਰੇ ਮਜ਼ਾ ਵਿੱਚ ਨੌਕਰਾ ਇਹੋ ਮੈਂ ਨਾ ਕਰ ਜਿਵੇਂ ਕੋ ਦਈ ਕੋ ਸਵਾਨ ਤੇ ਹੋਇਆ ਵਾਦਾ ਬਾਇਰ ਨਾ ਆਸਾ ਤੋੜੇ ਨਾ ਨਾ ਆਸੀ ਯਸਰਬ ਤੂੰ ਮੈਂ ਨਾਲ ਕਨਾ ਸੁਰਸੇ ਨੇ ਮਰਹਬਾ ਹੋ ਜਵਾਨੀ ਸਲਾਮਤ ਮਰਹਬਾ ਇਹ ਤਾਂ ਕਰਬਲਾ ਲ ਨਕਸ਼ੇ ਹੱਥ ਤੇ ਪੈਰ ਬਣੇ ਸਾ ਓ ਪਾਚਾ ਦਰਮਾ ਜ਼ਹਰਾ ਵਾਲੀ ਤੇਰੀ ਤਾਹ ਤੁਲ ਹਨ ਬੀਬੀਆਂ ਦੀ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਦਬਾ ਦੀ ਫਿਰਾ ਇਹਦੀ ਮਿਲਤ ਲਗਾ ਇਸ ਕਮੀ ਨੇ ਪਹਿਲੀ ਦਰਬ ਚਲਾਈਏ ਦੂਜੀ ਚਲਾਈਏ ਤ੍ਰੀਜੀ ਚਲਾਈਏ ਚੌਥੀ ਜ਼ਰਬ ਚਲਾਈਏ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਜਿਹੜੇ ਲੈ ਚੌਥੀ ਜ਼ਰਬ ਚਲਾਈਏ ਇਹਦਾ ਹੱਥ ਕੰਬੇ ਹੱਥ ਕੰਬੇ ਹੈ ਕੱਪੇ ਹੋਏ ਗੱਲ ਚੋਂ ਵੈਣ ਬੁਲੰਦ ਹੋਏ ਤੇਰਾ ਖੰਜਰ ਚਲੈਂਦੇ ਹੱਥ ਕਿਉਂ ਕੰਬਦੇ ਹਾਏ ਤੇ ਮੈਦਾ ਕੌਣ ਦਿਠਾਈ ਖਬਰਾ ਨਹੀਂ ਉਹ ਜਿਨਾ ਰੋਕਣਾ ਉਹ ਕੁਸ ਗਏ ਮੌਜੂਦ ਆਪਾ ਸਭਿਰਾ ਮਾਤਮ ਕਰ ਮਾਤਮ ਮਰਹਬਾ ਤੇਰੀ ਹਯਾਤੀ ਹੋ ਛੇਵੀਂ ਜ਼ਰਬ ਸੱਤਵੀਂ ਅੱਠਵੀਂ ਦਹਵੀਂ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਹੁਣ ਸੁਰਸੇਵੇਂ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਜਿਹੜੇ ਜ਼ਰਬਾ ਚੱਲੈਂਦਾ ਆਏ ਨਾ ਗਿਆਰਵੀਂ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਬਾਰਵੀਂ ਚੱਲੀਏ ਜਿਹੜੇ ਤੇਰਵੀਂ ਜ਼ਰਬ ਤੇ ਆਏ ਨਾ ਮਾਸੂਮਾ ਦਾ ਹੱਥ ਖੰਜਰ ਚ ਆਏ ਮੇਰੀ ਸੈਣ ਇੱਕ ਵੈਣ ਕੀਤਾ ਕੱਛੀਆ ਲਿਓ ਮੇਰੀ ਸੈਣ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀਏ ਜੇ ਨਹੀਂ ਰੁਕਦਾ ਤੂੰ ਐ ਜ਼ਾਲੇ ਤੇਰੀਆਂ ਮਿਲਤਾ ਕਰੇ
ਤੁਹਾਡੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਤਬ ਜਾਏ ਮੇਰੀ ਸੈਣ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆ ਜੀਏ ਜੇ ਨਾ ਰੁਕਦਾ ਬਸ ਇੱਕ ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਅਕਸਾ ਲੈ ਆਉ ਜਨਾ ਇੱਕ ਮਿੰਟ ਡੇਢ ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ میں پیو دے بعد دنیا تے او زندہ رہے کہ کرسا چلا خنجر میں پیو دے بعد ماتم کر ماتم رومن دے اے دا کربلا لنقشے چلا خنجر میری سین وین کر کے آدھیے با تو اپنا کم تک کر بیٹھائے با پرے ہٹ لا شتو زالے ایدے ہاتھ پائے خیمے جڑلے خیمے زلجنا آئے میری سین وین کی تے زلجنا میں ڈکے تھا مجلو میں بھیرا ہے ہر بچہ ماتب کرے ماتب دیواغ پکڑی کھڑے تو سیدے میں تیرے تے سوال کرنا بی بی آکھے زل جنا دست زی میرا بھیرا کتھے تاری حیاء دیوں میں اللہ پاک دی قسمیں کھوڑے گوڑی لائی بولو اے زل جنا نو ہے نا دعا حسین دی مولا فرمایا زل جنا تنو دعا کرنا شہادت میری پڑی سی شبی تیری بن سی دوجی دعا با اللہ پاک دی قسم حسین آ گیا گھوڑا دا محرم دی دیوارو سی میریاں سیدادیاں جلا دی جتی کدا گھر تو باہر نہیں آئی آسل سارے چھاک پیسل تیری واگ ہاتھ اچ پکڑ گیا اکسل دس دسائی سادا بابا کتھے لہائیں تیری حیاء دیوں اے گھوڑے دی مٹی چونسل صبح دی مٹی تیری حیاء دیوں اے بھین وین کی تے زل جنا حسین لاندی باقی گھوڑا سندہ کھڑے زلجنا سندہ پہ آلیہ سینہ کے گھوڑا لاندی باقی حسین کئی گل کی دیئے گھوڑا اپنی بولی بول کے آدھے سین تیرے پھر آئیہ گل کی دیئے میں کنے زا پتھا پاوے خلجر
ਸੱਚ ਪਵੇ ਸ਼ਲ ਪੈਣ ਦੀ ਪਾਕ ਰਿਦਾ ਹੈ ਸੱਚ ਪਵੇ ਸ਼ਲ ਪੈਣ ਮਾਤਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਸੱਚ ਪਵੇ يا حسين